حالك حالك يا شمية شوف يا وقفت شمية وقفت حد يديني وين أنا أنا قفت قعدت يقول شمية علي شوية والله ميت الدين هيك يقول له قفت قعدت يقول شمية يشك ولا نبيلو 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 ترى ما هو نبيلو ورت قفها وعلو كادني يوم كادني يوم إيه يعني إيه وسن يا قف والله إني عاد هاي قف قعدت يقول شمية يشك والله النور إنه كنا في الله وعلى كاكل دقة هالشيء اللي قعدنا والله النور والله دارمتا والله لو على كاكل دقة والله كفتنا كفتنا ويحسي ليس كورا والله بلا ترى مش والله إلا سكني يستمر يا فرطة لما نيستادي أوكي قعدت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش قعدت صومت ليش ما لقاش مين مس قعدت لقاش وأنا هديت عملي وكان سامية. أصابت قرية هذا جبس. وأنا هديت عملي وكان تقعد في خط المدرسة. أنت جبيا سجمنا أولي. ورا في ورا بحر ورا بسر ضيق الدقيق. ورا بحر ورا أبا عنا. السلام عليكم ورحمة الله وبركاته صاحب الإنسان ملو بوان قداوني سين يحلو بوان داوني سين وناسن een hada bish ka daawnay filo soo dhe hada youtube ka daawnay subscribe saar hadii aan yunaani iyo goor isla taagan maasmeerna waxa sabineena barnaamijka ahay ya shumiye qofkan barnaamijka saaqti imtixaan waaye qaybtan waxa waan leena een qaybta waa qaybta balbalark balbalarkna saraa miska بسم الله مري قيبتا شمسك القيوب بين اسكو جرا قفكا مرب ميل غوني وانتي صدق كعنتي صدق كو دخدو صح بكسو كيسبو مري قيبتا براد شمسك اوغتين مر قفكا دانكا لا شوميا مر غانتا لا جسكي دارا مر هرتا مر كا لا شوميا ميم قفكا الا شوميا لا وان فهمتي او قفكا شوميا او كشكيو مر اصحابتا وها نو بلان سيف فورتو مر انا ودان اندا انا كلا فورتو مر بلاركا ما ما دحنا ام هويو ان فات وقف حشمينو ماما دحنا فهمينو مركا سيدي برنامجكا سيدي جرنا سمينينا وهدينو ايماتو او نصرت غشو شمسلاي لكو غلو سن نصرت غلو سن هدا مركا لا كبدن صاحبي ان شاء الله دوله ادمو انت نوغ ايماني مامدا او سوغينا ان شاء الله اديغا واخا لا غارب قف دون او موقالكا جيلا او دايركتركا وادي انا مامود شمي هدا دانك شمي كرتيد هدا غانتك شمي كرتيد ميشو كو معقول سو كوغلو كشمي ميدي كانت مكا شمي اليوم ماشي كورديا ايوه ميدك لما كا ميشو سو غلي كبايس كسيب waan taas kasiib aar soo dhawaa shumi okay marka indhaha ka xiray horkii maamina ee fartoon dadka xawaadi indhaha laga xiray ama wax la sameeyo ma turu fakaray ma joogi sameena shaki ka baat maandi in sawarta muqaalka laga soo muuqato ma sha Allah muqaalka naga soo muuqdo waa jaclaa haddana muqaalka inoo kalka carajeena hay insha Allah rabda kal soo diina duulahan garsiyo a few moments later assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh saaxiib raadiyo salaani wili waxa wadna qabamarintii aan bixineynay oo aan dadka aasiineynay aan u aqoonsanay in yihiin dadka ugu go'tsan ama dadka ugu lajansan social media aan qaybta gabdhaha waxaan u dooranay ama aan isku raacnay in aasiin dadka soo doortay ha dadka soo doortay dadka soo doortay oo kan hadal badna warxu wadaade ha waxa ugu sheena codeena la simi fartum bulbaarka soo doorteen marka diidu maxay kaanteen okay marka waxa lagu aqoonsaday inaad tahay gabadha ugu jansan ama ugu qatarsan social media meesha waxa ku jirto hadiyad hadiyada saadu aad tahay mar walba in aan mar lagu siiyo ma sha Allah maxay jala dadarta aniga adduunka lacag iyo mobil ugu jecel lacag iyo mobil Soomaan wax ka qaalisan meesha ku jira aad u qaalisan oo aad yaad qaaluu ah diyaar wax ka qaalisan yaa diida okay laakiin hanu indhaha ka xira markii aan ku dhawsan bareeska fura sabreeska fura indhaha xira indhaha ka xira okay ama tore habar gudiratay nilama aamina ama aad ishiin xaleeyada dadku soo asxaab dadka oo ku socday maxaalay horta inta indhaha ka xirin dadke dadku suuudiyo ina aad tahay la jinka ee aad u maasan yihiin hadiyada hadii lacag noqoto barteeda ma arkaan mamtaaw tadid taw har adraa wajabe waxaan joorar amal waa okay markii aad ku dhaho een indhaha iska fur aan indhaha iska furan tan okay ken yaa shumiye
يا شمي يا قف شمي يا قف قعنتي شمي شمس شي محا يا قف قعنتي شمي شمس شي محا هديتنا هديت هديت هاني وكان قعنتنا ولي شمينا ميا امامي محا ورع وحاب سيرا يا قف قعنتي شمي يعني لا دي شمه كامل راني قف قعنتي شمي يا واد انا قصير وحديتني وحنا قف شمي يا واد انا مشمي انا شمس انا افاني قف قعنتي شمي علي شي يا واد هشكه والله ما يسجل هيك قال له قف قعنتي شمي يا شك ولا نبي لو نبيلو نبيلو ترى ما هو نبيلو ورتا دقفها وعلو كادنيو كادنيو ايان ايها وسن يا قف والله اني عاد هاي قف قعنتي شمي يشك ما من هذا اللي هو ما من هذا اللي هو قف قعنتي شمي يشك حاله جديده سرنا اني قلت هو قسم الله انا قعنتي قف قعنتي شمي يا لي شيغو تهديد السيرة ما منها خلص قعنتي شمي علي شيء والله نوران إنه كنا في اللواء على كاكل دجا هالشيء دجا أنا والله نوران والله دارمته والله اللواء على كاكل دجا والله كفتنا كفتنا ميح سيرة سار كورا والله والله بلا ترى مش مش والله هاي إذا سكن يستمر يا فتون لما يستدي أوكي قعنتي جمال علي شمي مس قعنت علي شمي قعنت صومت علي شمي ليش أجيب الجو مرك يا جو ياكو شمي مرك يا جو اللي بارك يا اللي بيني يا وامرك والله مش من علي والله بيطلع لنا مش من دمنا خفوا يوم واحد أنا مسكني أنا مسكني درت أنا ويلك لك درت أنا ورويلك اليوم من دمنا وعيني يا قلب دورة وحاسة مسكني درت أنا مسكني درت أنا حلم حيدا وحاول هديرة سيرة صوم ولا حد دوبنا وحال الله سمعنا صوت ميدا ها أنا هوسا بس كيف وكنا في المشي وكنا هوا أنا هلا حتى العملي وكان سامية وأنا هديت عملي وكان سامية. أخذت قرية هذا جميل. وأنا هديت عملي وكان تقعد في خط مدرس. أنت جميع سجمنا أولي. ورا في رأس. ورا خدنتي ورا. بس ورا ضيق الدقيق. ورا بح ورا هو. أبا هنا. أيه أيه وسى. كلا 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 كلا. خلي ما كلها. ورا خدنتي نوراني هذا وحنا كان سأل كان ندرا وملين. قدرنا نكشف السر. ما عايش من سألناك هاي ما يا عند برنامج لو طلع قلي برنامج كلو طلع ما عايش من أيسي برنامج كلو طلع قلي هتدي نقول خصص برنامج كلو طلع قلي مامي برنامج كلو برنامج كلو ذكرنا الوسمين يا أصحاب طلعوا عنك الوسمين حياة الوسمين ارتاش الوسمين ما أنا الوسمين عادين هبين كأجيت واحد يدري كم هي ما يصير واحد كجرا ملاهن ما يخسر براك الوسمين يصير يسحل عندها تواح مكجرا هذا مكجرا هواكن ما عليها أصحاب منو لاله بدي اخذ لها ممكن اسوي هذين بنيه اوكي اصحاب صلوا وسلاما شنو هو سمسن هذا بيقول كان دليل الكهنه دير كبرن هي كارسلاي مامي هذا ما سنتها مع سلامه